ویلای فوق لوکس، 18500 مترلیک استخری اولان، سونا خشکو وار، آبشاربارانی‌سی وار، گرمایش از کفدیر، کوچه‌ی فوق امنیتی‌ده، دزدگیر 360 درجه اینترنتی‌ده و 30 آغاجی، دؤرد دنه خودرو داخل ویلا و بیش از 10 دنه داخل کوچه هر زامان دایانا بیلر. تانکر آب 1000 لیتری داخل ویلا وارمیش، سنسور اتوماتیک از چاه عمیق به همراه پمپ و شناور، درب ورودی ریموت‌دار، دارای برق و گاز. ها، نمنه ایسته‌ییرسن ویلادان، نه انتظارین وار؟ او، بو ویلادا واردی. کمد، کابینت، لوستر، هر شئیی ده گؤردونوز. معاوضه ولیعصرده فقط واحد تجاری ایله اولا بیلر. مابقی آنجاق جیرینگ، تماس توت، خدمتینیزده‌ییک. گروه مشاورین ملک سلیمان در تبریز.